Хочешь увидеть Лионеля Месси или Криштиану Роналду вживую и насладиться красотами Катара? Тогда участвуй в новой мега-акции от Формула 55. Формула 55 разыгрывает 3 путевки на матч чемпионата мира 2022 в Катаре. Розыгрыш проходит с 1 октября по 9 ноября 2022 года. Только на сайте formula55.tj. Участником акции может стать каждый. Подробную информацию об акции можно узнать на сайте formula55.tj или по короткому номеру 5500. Катар ждет тебя. دستای منتخب فوتبالی تاجیکستان با دستای منتخب روسیه بازی تجربوی دوستانه انجام می‌دهد. در این باره فدراسیون فوتبالی تاجیکستان و اتحادیه فوتبالی روسیه با هم به اتفاق رسیدند. بخوری دستای تاجیکستان و روسیه روز 17 نوامبر در ورزشگاه مرکزی جمهوریوی شهر دوشنبه ساعت 20 با وقت دوشنبه دایر می‌شود. تا این دم تاجیکستان و روسیه در سطح تیم‌های ملی هیچ گاه با هم بازی نکردند. در این روزها می‌بایست دستای منتخب روسیه با دستای منتخب ایران و بوسنیا وخوری‌های دوستانه خود را سامان می‌داد، اما از سبب بازی‌های نهایت زیادی منتخب ایران و بی‌جواب ماندن درخواست اتحادیه فوتبال روسیه از جانب کوسوو، روس‌ها به قرار آمدند که با دسته‌های منتخب تاجیکستان 17 نوامبر و با ازبکستان 20 نوامبر دیدار خود را انجام دهند. در همین پی فوتبالبازان منتخب روسیه 24 سپتامبر با دسته منتخب قرقیزستان قواز بودند و بازی با نتیجه 2-1 با پیروزی روس‌ها انجام یافت. در این بازی دسته منتخب روسیه با چنین هیئت به میدان آمد: ماتفی سافونوف دروازه‌بان، دانیل کروگاوی، ویچسلاو کاراوایف، ماکسیم اوسیپنکو، دانیل گلیبوف، سرگئی بارادین، دانیل فامین، زلیمخان باکایف، رومان یژوف، الکساندر کاولنکو و الکساندر سوبولیف. در این برابر سرمربی دسته منتخب روسیه 10 نفر بازیگران خود را در قسم دوم عوض نمود: دیمیتری بارینوف، نیکولای کوملیچنکو، گیورگی جیکیا، اندری ماستاوی، دانیل اوتکین، ماکسیم گلوشنکوف، دالیر کوزیایف، دانیل خولوسیویچ، الکساندر سیلیانوف و ارتیوم ماکارچوک به میدان آمدند. در این برابر آنتون شونین، فیودور چالوف و میخائیل کرژاکوف هم در هیئت جای داشتند. سراور در دقیقه 24 علی مردان شکوروف از پس خوبی موسوبکوف حساب را باز کرد و شما حالا لحظه های این وخوری را میبینید. سپس بعد 6 دقیقه الکساندر سوبولیف از ضربه 11 متره حساب را برابر نمود. 1 دقیقه پیش از انجام وقت اساسی با فوتبالبازان روس میسر شد که با گل زده دانیل اوتکین به صف پیش برویند. نیکولای کوملیچنکو با زدن این توپ کمک رسانید. سرمربی دسته منتخب روسیه والری کارپین در مدار این بازی تجربوی تنها ماتوی سافونوف دروازه‌بان را عوض نکرد. یادآور میشم که در رده‌بندی فدراسیون فوتبال عمومی جهانی منتخب روسیه در زینه 33 و تیم ملی تاجیکستان در موقع 108 جای گرفتند. Я пары собирал, короче, 6 пар на тройной, и меня на руках, короче, да? И у Шуни на руках последняя, понимаешь? Да, у него на руках вот последняя, и он заканчивает, по-моему. Все, я следующий должен. Хочешь увидеть Лионеля Месси или Криштиану Роналду вживую и насладиться красотами Катара? Тогда участвуй в новой мега-акции от Формула 55. Формула 55 разыгрывает 3 путевки на матч чемпионата мира 2022 в Катаре. Розыгрыш проходит с 1 октября по 9 ноября 2022 года. Только на сайте formula55.tj. Участником акции может стать каждый. Подробную информацию об акции можно узнать на сайте formula55.tj или по короткому номеру 5500. Катар ждет тебя.